بسم اللہ الرحمن الرحیم۔ سارے ویڈیو ݙیکھݨ والے دوستاں کوں السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خوش ہیوے؟ تکڑے ہیوے؟ اللہ بھاویں خیر ہووے۔ میݙے سڄݨ، میݙے دوست جیڑھے سئیں کہیں وی شہر ویندے پن، کہیں کم کار دے سلسلے اچ، انہاں سانگے دعا ہے ساݙی کہ جتھاں تہاݙا پیر ہووے، انشاءاللہ اتھائیں خیر ہووے۔ تے جیڑھے سنگتی، جیڑھے سڄݨ آندے پن سڄݨاں کنے، انہاں سانگے وی اساں خیر دی دعا منگدے سے، ٻال ٻلونگڑیں سانگے وی خیر دی دعا منگدے سے۔ اور موسم ماشاءاللہ جیڑھا ساوݨ دا ہے، تھوڑے جیہا گھم دی موسم وی ہوندی ہے، پریشانی وی ہوندی ہے، مینہ وسݨ دا وی امکان ہوندے۔ اے ساریاں ڳالھیں تہاݙے نال ہی ہوندن۔ اور اساں اڄ کیونکہ ہک تہاکوں ایجھے اپݨے سڄݨ دے نال، ہک ایجھے سنگتی دے نال ملاوݨ ویندے سے، جیکوں اکثر تساں ݙیہدے رہ ویندے وے چھڑا ویڈیو دے وچ۔ اڄ او لائیو تہاݙے نال ہوسن سئیں، انہاں دے نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں دے نال حال حویلہ کریسوں۔ اگر ڳالھ کیتی ونڄے نویں کوٹ دی، نویں کوٹ دی ہک او دھرتی جیندی پہلے ہک ݙینہہ ویڈیو پہلے تساں ݙٹھی ہووے، ساݙے مزدور شاعر سئیں عبدالستار زائر، اے وی انہاں علاقے توں تعلق رکھیندن تے انہاں دا ناں سئیں قمر نواز چھینا۔ اڄ اساں انہاں دے نال حال حویلہ کریسوں، ٻٹ کڑاک لیسوں، انہاں دی زندگی دے حوالے نال وی ڳالھ کریسوں اور انہاں دی سوہݨی جی آواز وی اپݨے دوستاں کوں سݨویسوں۔ ڄلدے پئے ہیں سئیں اڄ دے ساݙی ویڈیو دے پہلے فنکار ہن، پہلے گلوکار ہن، جنہاں دے نال اڄ اساں ڳالھ مہاڑ کرݨی ہے، سئیں قمر نواز چھینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ قمر سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ سئیں، بالکل ٹھیک۔ اچھا، پہلے تاں میکوں اے ݙسیسو کہ کتنی عمر ہے تہاݙی جݙاں تساں فن موسیقی شروع کیتی؟ قاضی صاحب، میں تقریباً پرائمری اچ پڑھدا ہم، پنجویں کلاس دے وچ ہم تے میں سنگنگ سٹارٹ کیتی۔ اچھا، موسیقی دے وچ تساں کیڑھے بندے کوں زیادہ پسند کریندے وے؟ تہاݙی نظر دے وچ کیڑھا سب توں وݙا گلوکار ہے؟ جتھوں میکوں شوق لڳا سنگنگ دا، استاد لڳا لوݨے والے، میں سݨدا ہم استاد نصرت خان کوں، جیڑھے میرے لیجنڈ ہن، استاد نصرت خان صاحب اور استاد مہدی حسن خان صاحب۔ اچھا، کیونکہ اے موسیقی اے ہک فن ہے اور ایں فن کوں پراپر طور تے کہیں استاد کنے ونڄ تے سکھݨا پوندے، تو موسیقی دے وچ تہاݙا استاد کون ہے؟ جی، سب توں پہلے ابتدائی میرا استاد، استاد شاہد علی خان صاحب، جنہاں دا تعلق خانپور کٹورے نال ہے، جنہاں کول میں ہارمونیم سکھیوم۔ اور اوں توں بعد ول میں شکر رکھی استاد احمد نواز چھینے صاحب کول، بکھر دن، اور سرائیکی دے بے تاج بادشاہ ہن، بہت انہاں دے ہزاروں کیسٹ ہن، ہزاروں سانگ ہن۔ اچھا، کتنا عرصہ تساں اپݨے ہی لگن رہ ڳئے وے، توجہ کیتی ہے، کوشش کیتی ہے، تے اڄ تساں ہی مقام تے وے؟ قاضی صاحب، میں 2000 دے وچ ابتدا کیتی ہے، اڄ 2022 تھیندا پئے، 22 سال تھی ڳئے میکوں۔ اچھا، ماشاءاللہ سئیں، ݙاڈھا چنڳا لڳدا پئے۔ اچھا، اے کہ اساں تہاݙے نال ایویں زندگی دی ڳالھ وی کریسوں، حال حویلہ، اے کیوں ہوندے سوہݨا، جیویں کہ اکثر جیڑھے گلوکار حضرات ہوندن، شادیاں ڈھیر کریندن، تے ہیں ویلے تساں اے ݙسیسو جو کتنیاں شادیاں ہن؟ جی جی، قاضی صاحب، بس او شوق بندے دا ہک مشغلہ ہوندے کہ سرکار دا فرمان ہے کہ بندہ زنا نہ کرے اور نکاح کرے۔ الحمدللہ، میرے ݙو شادیاں ہن، میں وی ݙو شادیاں کیتیاں سی۔ اچھا، اے ہے کہ شادیاں ݙوہیں، جیڑھی ہک تاں ہے میکوں لڳدے، ݙوجھی جیڑھی تہاݙی اپݨی پسند دی ہوسے، مرضی دی شادی۔ جی جی، بالکل۔ شوق دی شادی۔ اچھا، اللہ کرے، اللہ سئیں تہاکوں اپݨے ݙوہیں ہن جوڑیاں دے نال سلامت رکھے۔ آمین۔ اے وی ہک زندگی دا حصہ ہے۔ بندہ اے ہے کہ تساں ݙے کنوں اساں اڄ اے ݙیکھ تے ساکوں چنڳا لڳدا پئے کہ ڈھیر سارے لوگ جیڑھے تہاݙے گیت سݨدن، جیں ویلے کہیں وی چینل دے اتے، کہیں وی مقام دے اتے، تاں ݙاڈھے خوش تھیندن۔ تے ہیں ویلے تئیں تساں کتنے ایوارڈ تہاکوں مل ڳئے؟ سر جی، تقریباً 15 ایوارڈ میں گھن چکا، الحمدللہ۔ اور سنداں میں عثمان بزدار صاحب کنوں میں سند گھن چکیا۔ اچھا، اے ہے کہ کیندا لکھیا والا کلام تساں زیادہ پڑھدے وے؟ میں زیادہ تر، پہلے تاں میں اتھیں اپݨے علاقے دے امان اللہ ارشد صاحب، یونس ناصر صاحب اور عبدالستار زائر صاحب دا کلام ڳاندا۔ اور ہیں ٹائم ہے جیڑھا میں زیادہ تر پاپولر، میں کامران کامی آف میانوالی والے، انہاں کوں میں ڳاندا کھڑا۔ ٻہوں سئیں سوہݨی ڳالھ ہے سئیں، اور چنڳی ڳالھ ہے ساݙے علاقے سانگے، ساݙے ہی وسبے سانگے وی سوہݨی ڳالھ ہے۔ تے لوک ہݨ ہیں ویلے ݙیہدے ٻیٹھے ہوسن جو کیجھلے قمر نواز چھینا ساکوں کجھ سݨویندا پئے، کیونکہ ہک تساں اپݨے شہر دے حوالے نال ہی تہاݙا ہک ڳاوݨ ہے، اے ڈھولا ساکوں نہ چھڑاؤ، نواں کوٹ سڄݨاں، نواں کوٹ دے نال تہاݙی سئیں جڑت ہے، نواں کوٹ سانگے اے تھوڑا جیہا ڳاوݨ اگر ساݙے دوستاں کوں سݨوا ݙیسو۔ جی، میں قاضی صاحب ہک ڳالھ کرݨ چھوڑ ڳیا کہ میکوں پذیرائی جیڑھے سانگ توں ملی اور او میرے چھوٹے بھائی ہن، ڄام زاہد جلݨ صاحب۔ سئیں۔ انہاں دے میں کافی کلام ڳاویاں اور بہت انہاں دی اچھی شاعری اور انہاں توں میری اتنی حوصلہ افزائی تھئی۔ جی، بسم اللہ سئیں، ڈھولا ساکوں نہ چھڑاؤ، نواں کوٹ سڄݨاں۔ تہاݙے دل وچ آئی ہے کھوٹ سڄݨاں، وے ڈھولا ساکوں نہ چھڑاؤ نواں کوٹ سڄݨاں۔ وے ڈھولا ساکوں نہ چھڑاؤ نواں کوٹ سڄݨاں۔ نکے لا دا پیار نہ پل وچ وسارو جی، بندے ہیں غریب ساکوں ایویں تاں نہ مارو جی۔ اساں تہاکوں نت کیتے پرموٹ سڄݨاں، وے ماہیا ساکوں نہ چھڑاؤ نواں کوٹ سڄݨاں۔ اچھا، ٻہوں سوہݨی ڳالھ ہے سئیں، ٻہوں چنڳی ڳالھ ہے۔ تساں جیویں شاگرد وے سئیں ملک احمد نواز چھینے دے، اگر ہنیں دی طرز دے وچ ہک ݙوہڑا ساݙے ݙیکھݨ آلے سامعین دوستاں کوں سݨوا ݙیسو۔ میں اݨ پھر کوجھی کھتڑی آں، تیکوں سارے پھر میکوں سݙیا کر۔ ساݙی دید دی تیݙی دید غذا، اوئے ون٘ڄاں بکھ نہ مر میکوں سݙیا کر۔ اوئے اوݙوں ماڑ تیݙا، ایݙوں ڳور میݙی، در نال ہے در میکوں سݙیا کر۔ میں طارق تیݙی کئو وچ ہاں، توݨے توئے توئے کر میکوں سݙیا کر۔ واہ سئیں واہ، ماشاءاللہ، ٻہوں مہربانی سئیں، سوہݨی جئی آواز نال ہی سئیں ساݙے ہیں نوجوان دی۔ اور ٻئی وݙی ڳالھ اے ہے کہ جیڑھے اساݙے بھرا، اساݙے دوست سئیں ݙیہدے پن کہ ہک المیہ ہے، ساݙے اتنے وݙے فنکار، اتنا وݙا گلوکار اڄ کرائے دے مکان دے اتے رہندا پئے اور اے مشکلات ہن۔ اگر حکومتی سطح تے انہاں دی سرپرستی کیتی ون٘ڄے، شاعر ہووے، گلوکار ہووے، جیکوں فنکار کوئی وی ہے جیڑھا فن ݙکھا تے سفیر ہوندے، ساݙے ملک دا ناں روشن کریندے، ساݙے وسیب دا ناں روشن کریندے، حکومتی سطح تے انہاں دی بھرپور امداد کیتی ون٘ڄے تاکہ ساݙے ملک اور قوم دا ناں روشن کر سڳن۔ اچھا، اے ہے کہ ہیں ویلے تئیں کم از کم تساں کتنے ڳاوݨ آکھ چکے ہو؟ قاضی صاحب، تقریباً میرے ریلیزنگ اور شادی اپلوڈنگ تقریباً 4000 توں کراس ہے یوٹیوب دے اتے۔ واہ سئیں واہ، ماشاءاللہ، ݙاڈھا چنڳا لڳا کہ نواں کوٹ ہک ایجھے علاقے دے وچوں جیویں اساں تہاکوں بہترین ہک شاعر ٹکاریا ہا، اڄ ہوں توں بعد اساں اپݨے دوستیں کوں، اپݨے فنکاراں کوں ڳول ڳول تے تہاݙے سامݨے پیش کریندے پیوں۔ ایویں نویں کوٹ توں ساݙے بھرا سئیں قمر نواز چھینا، جنہیں ہیں ویلے تئیں 4000 ڳاوݨ سئیں جنہاں دے اپلوڈ تھی چکن سئیں شادیاں دے اتے یا ول سئیں ڈھیر سارے چینلیں دے اتے تساں ݙیکھ سڳدے وے۔ ٻی کوئی ایجھی ڳالھ جیڑھی تہاݙے دل وچ ہووے تاکہ اساں ول اجازت گھنسوں؟ جی جی، میرا ہک مشہور سانگ اور جیندے اتوں میکوں اے شہرت ملی، قاضی صاحب، میں اپݨے ضلع دے حساب تے میں سانگ کیتا۔ جی ہاں۔ اور ماشاءاللہ تساں وی میکوں بڑی پذیرائی ݙتی اور ایف ایم دے اتے ہر ٹائم میرے سانگ چلیندے آوے، تہاݙیاں وی بے پناہ محبتاں ہن۔ اور اوں سانگ دے میں ݙو ٻول سݨیساں۔ جی بالکل۔ وکھرا سرائیکیں دا ہے پیار جانیاں، وکھرا سرائیکیں دا ہے پیار جانیاں، ہک واری آ رحیم یار جانیاں، ہک واری آ رحیم یار جانیاں۔ اچ ملتان دیاں مزاراں ݙیکھوں ہا، روہی وچ آیاں ہن بہاراں ݙیکھوں ہا۔ ڄلݨا اے خواجے دی مزار جانیاں، ہک واری آ رحیم یار جانیاں۔ نواں کوٹ خان پور بھاویں ظاہر پیر اے، زاہد جھلݨ اتھ بندہ بندہ کھیر اے۔ ساکوں راند تیݙا انتظار جانیاں، ہک واری آ رحیم یار جانیاں۔ جی جناب، وکھرا سرائیکیں دا ہے پیار جانیاں، ہک واری آ ضلع رحیم یار، اور ضلع رحیم یار خان نویں کوٹ دی سوہݨی جئی دھرتی دے سریلے فنکار دے نال اڄ اساں ڳالھ مہاڑ کریندے پئے سے۔ سارے یوٹیوب چینل ݙیکھݨ والے دوستاں توں التماس ہے کہ سئیں ساݙے ہیں چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ دے ہیں فنکار دے ناں توں اساں گھنسوں تہاݙے کنوں موکلاں۔ ول انشاءاللہ کہیں نویں ڳالھ، نویں حال دے نال تہاݙے نال حاضر ہوسوں۔ ہوں ویلے تئیں ساکوں ݙیسو موکل۔ عشق اللہ، اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔